السلام علیکم سارے یوٹیوب دے بھراویں کوں، کیا حال ہے؟ خیر خوش؟ تکڑے موٹے؟ طبیعت ٹھیک ہے نا؟ سردی تے نہیں لڳدی پئی؟ اے ملو اڄ ساݙے ٹماٹر دے پودے نال، ݙیکھو وݙا تھی ڳئے۔ حال چال پچھو اے ٹماٹر انہاں دے۔ سارے تیکوں ݙیہدے ٻیٹھن، توں حال چال ہی نہیں پچھدا انہاں کنوں۔ انہاں کوں آکھ ذرا چینل سبسکرائب کرن اپݨا۔ ٹماٹر صاحب ستے پئے ہو؟ ٹماٹر ساݙا ستا پیا ہالی۔ تے ایں واسطے حال احوال نہیں کریندا پیا، ناراض نہ تھیوے۔ ویسے ہے چنڳا، نکا جیہاں ہائی تے اینکوں پال پوس تے ایݙا وݙا کر کھڑا ہے۔ تساں ݙیہدے پئے ہو نا، اے نال کوں ݙیکھ گھنو۔ بس پچھیں میں ٹماٹر شماٹر کݙاں لیسو؟ آہدے سائیں، حالی سردی شردی ہے، ذرا سردی لنگھ ونڄے، ولا ٹماٹر شماٹر لیسوں۔ حالی اساکوں آرام کرݨ ݙیو۔ تے ساݙی اے نکی جہی ویڈیو چنڳی لڳے، لائک تے کمنٹ کر چھوڑیجو تے ساݙے چینل کوں سبسکرائب کر چھوڑیجو، ٹھیک ہے؟